زيا حق زيا نتنات كان اي جرامر كلت تقلالا كتعريت خيلة some and any some نعاون تاوي positive حساب نتكملو any negative حساب نتكملو إنما نحطوتات مالتي أبنت some I have some water قال قرب ماي ألني نبلالنا معتيو I need some help قرب حاجز يدلل له any I don't have any water. دخانة ما يدبهل يبلين. I don't need any help. دخانة يكون حاجز أيدلني. So نحطوتات any. Do you have any water? قرب ماي على كادو وين ماي على كادو. Do you need any help? حاجز تدلدو. أبزر نحطوت تكيمنا لا ماتيو. لذي بحاتيرو حدا نجر كم زور لو تزارب كلها سام كتكمل لك يلن كتبل كلها ويدما حطوت حتت كلها any كتكمل لك سام الله any يلن ويدما الله دو مالتها. See you in the next video. I've comment ناتكم sentence حانتي بسام حانتي بأني تحفلي.